دا ارا مسہ دے کپوت آتے کہ ارے دانا افک دیوہ دادے سودا کیوہ، دانا معنی سلیو ایتفتوہ، دا انت کننگ ٹی اسک؟ جی نہ، ای نا کپوت آتا ذمہ داری ہفتنٹ۔ دا کنا خیسنکو، کنا خیسن تے نی بہا کننگ کپیسہ۔ بھاز ہیت کپہ تسنے ہنداکہ چپلس، خدا نا قسم بائنہ پرغوٹک۔ نا باوہ کہ ارے موچی اسے ہفتہ ٹی اسہ بوٹ اس پالش کرے یا کتو۔ دا اخس کہ سامان داڑے تخوک دا کل دزی نا ءُ۔ نی و بسونس ملک چپہ مونا۔ جی نہ، کنا باوہ نا بارو کنے شغان تفہ۔ اگہ موچی اسے تو تینا ارا ءِ سنبھالنگ ٹی نے آ خواہتنے۔ نی کاریم انتئے کپیسہ؟ ہن کاریم کرک، تینا کپوت آتیکہ دانہ تا ای نا ذمہ ءِ ہفتنٹ۔ سلیم، نی جوان کننگ ٹی افس۔ انت اس مس و جوان کتویٹک پہہ مسس؟ ہلیوہ نے کہ دنو خیسن بھاز ہلیوہ ای کنا اللہ کاٹم ءِ کنا سلامت کے۔ نی مرکہ مون آن کنا کنا خیسن تے کنے تے، ای تینا خیسن تے بہا کننگ کن الیپرہ۔ مرکہ ای کاوہ کاروبار اس کیوہ، ولدا نا ہتیوہ خیسن تے نا ایتیوہ، ای و بسنو دا خیسن تے۔